خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ کریم رحیم اللہ اس ذکر پاک نوں بارگاہ چ قبول و منظور فرما۔ بانیان دے رزق مال جان برکت عطا فرما۔ بھائی ظفر دے رزق مال جان برکت عطا فرما۔ تمام ذاکرین دی پڑھائی، میں حقیر دی نوکری خالق اپݨی بارگاہ چ قبول و منظور فرما۔ 12ویں شہنشاہ دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ٹائم بالکل مختصر، چند منٹ دی حاضری۔ ہک قصیدے دے شعر، اس دے بعد ہک بند ممبر بھائیاں دے حوالے۔ ہک مل کے صلوات پڑھو اچی آواز نال۔ ہک نعرہ سݨاؤ علی دے نام دا۔ جنت علی دی تے میں وی علی دا۔ ایویں ڳالھ ہے نا بھائی؟ جنت علی دی تے میں وی علی دا، جے میں نہ ویساں ٻیا کوݨ ویسی۔ کوثر دا ساقی مولا علی ہے، جے میں نہ پیساں ٻیا کوݨ پیسی۔ کیا بات ہے بھائی، اے سارے مومن جنت ویسن، اے علی علی کرݨ والے ویسن، اے نبی نبی کرݨ والے ویسن۔ آ میں تیکوں اپݨا عقیدہ ݙساواں، جھک کے سلامی مولا کوں ݙیساں، نعرے علی دے رڄ کے مریساں۔ حیدری، جھک کے سلامی مولا کوں ݙیساں، نعرے علی دے رڄ کے مریساں۔ وت انج کریساں جے پاکاں کوں ملساں، جے میں نہ ملساں ٻیا کوݨ ملسی۔ ہک صلوات محمد و آل محمد۔ بس اتنا خطبہ قصیدہ کافی، ٹائم زیادہ نہیں۔ ہک تے ہک بند۔ ملک دے نامور ہستی تقی خان قیامت تشریف فرما ہن، میرے بھائی سینئر۔ ہک مل کے صلوات اچی آواز نال پڑھو۔ پڑھدا پیاں تیکوں امڑی سمجھ کے، تیکوں امڑی سمجھ کے، ہے او پنݨ آیا، آئے پنجتن پاک دی یاد، او میݙی نہیں نبھدی چن اکبر توں میکوں سوہݨا پکار۔ بسم اللہ جی، بسم اللہ، میں نوکر ہاں۔ پڑھدا پیاں تیکوں امڑی سمجھ کے، ہے او پنݨ آیا، آئے پنجتن پاک دی یاد، او میݙی نہیں نبھدی چن اکبر توں میکوں سوہݨا پتر، پتر۔ جی بسم اللہ، جی میں نوکر ہاں، جی بسم اللہ۔ پڑھدا پیاں تیکوں امڑی سمجھ کے، ہے او پنݨ آیا، آئے پنجتن پاک دی یاد، او میݙی نہیں نبھدی، ہے او ٻچڑے توں میکوں سوہݨا پتر، پتر۔ ولا، ولا۔ پڑھدا پیاں تیݙا وعدہ ہا، مس لہندی دا تھی ڳئی ہے ختم میعاد، او میں ڳانا بݨݨے اکبر کوں کر بھیݨ میݙی، میݙی امداد۔